ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، دعوتك كنيا كبجمو. السلام عليكم ورحمة الله وبركاته. وما أرسلناك إلا رحمة للعالمين. كتا سغلفا دا اتدهادا. نبي كنيا عليه الصلاة والسلام رحمة أمم توتاتي فرقم. أكا دوين كجبان أولولا دراوفتو جتومتي. نبين كنيا شورر كيسامتي. أمانتين تنيت مسلماتس أمانتا شورر كاتمتي. أمني مسلماتس أمتا شورر كيسامتي. شورر كيسان يجبيتني عدوي إسلاماتي. يهودا نصارى ور بيدها ورن إسلاما في مسلم توتا ربسونتي. إسانتو شورر كيسان. إسانتو عدوي المناماتي. إسانتو بننسا. قد سغلفادا تواضعه صلى الله عليه وسلم. نبي كenya عليه الصلاة والسلام ربي فوف قبو إسا وانجو لالا اتدهادا. كان نبينا صلى الله عليه وسلم سيد المتواضعين الرجال ورا ربي في فوف قبوتي. يتخلق ويتمثل بقوله تعالى تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. نبي كenya عليه الصلاة والسلام دلقان أموليس هجيدان قرسيس آية ربي سبحانه وتعالى تاكنيت تلك الدار الآخرة غند آخرة دا غند بودا كجنة سن نجعلها يسيني قونا للذين لا يريدون علوا ورول أنتم من فين ور نمرت قلته نما ديبو نما قبو نما حجوجو نما قبرومسو وفي نمرت قلته بونو نما قلته أنا جيتشو ورم فينف غند آخرة دا سن قوني جر كنني في جرا قبيسني في جرا لا يريدون علوا في الأرض ولا فسادا ورا الدنيا كيست قلتهما كرامل نمرت افتولو نمرت قلتهم فين ورا بدي دلقون فين فقوني والعاقبة للمتقين بودين غارين ورا ربي صداتني افتاتي. نبي كenya عليه الصلاة والسلام آية سيرا مركنيسه هجين غرسيسه دلقادان مولسه جرا ربي فيچ فوق قبه نم تكورت ليك وفنتول أبا فدر لك هنتوفن نم هنداف بوليسه تهي نم هنداف أبا تهي نم هنداف شريكة تهي. وكان صلى الله عليه وسلم يجيب دعوة الحر والعبد والغني والفقير ويعود المرضى في أقصى المدينة ويقبل عذر المعتذر. نبي كenya عليه الصلاة والسلام نما إسا أفيري نما هندا ندق غبرچ تاو بلسه تاو دريسه تاو دبا قباتا تاو دبا تاو نما إسا أفيري هندا أفيري إسا ندق نما لافاتو نيامي أن نبي عالماتي أن موتي مسلم توتاتي جي أفتولي بوني نما ركت الرافين بيكون نبي كenya عليه الصلاة والسلام نما إسا يام هندا ندق كمان تواضع ربي فوق قب بونو دب افتولو دب رحمة تاو حال عمل غاري قباچو راي. نبي كenya عليه الصلاة والسلام لكوب ستاني غافت موغا مدينة دا طرفچانو دكت ديمه لفئه هوركه ديمه نما لكوب ستا غافت وفق قبو تواضع نما قود كاو نما كبجو نما نموما يسات كبجو عذري نما ركن اتمته نبي كenya عليه الصلاة والسلام الراقب يتواضع للمؤمنين يقف مع العجوز ويزور المريض ويعطف على المسكين. نبي كenya عليه الصلاة والسلام مؤمن توتا افق قبر ربي سبحانه وتعالى مالجين واخفض جناحك لمن اتبعك من المؤمنين غفلاك كرحمتا غقب چيناچك كرحمتا لفكاي غقب ورين مؤمن توتا كسي هردفنيف جين كان دلغر اولتي نبي كenya عليه الصلاة والسلام افتولون هنجرتو منتي اسلام كيس بونون هنجرتو منتي اسلام كيس. Ana jechuun hin jirtu amantii islaamaa keessa. Kana baruu qabna. Haala gaarii kana addunyaan nabii keenyarraa baruu qabdi. Yatawaada'u lilmu'miniin, mu'mintootaaf uf qaqqaba, isaan irratti uf hin tuulu, isaan hin tuffatu, isaan hin xiqqeessu. Yaqifu ma'a al-ajuuz wa yazuuru al-mariid. Aayyoo guddoo dullatti wajji dhaabbateet haajaa isii gaafata. Rakkina isii gaafata. Maal akka haajamte gaafata. Nabiin keenya alayhi salaatu wassalaam. Dullattii nam tana dhiisaa nurraa jee bira kutu. Tuffatee bira kutu. Bira dabru. Nabiin keenya bira hin dabru. Aayyoo guddoo maal haajamte? Maal sii goona? Maal himachuu feeta? Dhaabbatee gaafata jechuudha. Dhukkubsataa dhaqeet ilaala. Miskiina irratti ni rifata. Rakkataa ni gargaara nabiin keenya alayhi salaatu wassalaam. Wayasilu al-baa'is wayuwaasi al-mustad'afiin. Rakkattoota ni gargaara. Ka akka malee rakkoon cinqiin itti buute bira dhaabbata, ni tin'isa, ni deeggara, ni gargaara. Waan qabu hunda godhaaf nabiin keenya alayhi salaatu wassalaam. Akkatti karaa nabii keenyaa hordofnee haala amala gaarii qabannee rahmata walii tahuudhaatu nurraa eegama. Nabiyyiin keenya nabiyyii rahmataati. Amantaan teenyas amantaa rahmataati. هذا والله أعلم، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.